رشتدار اہل بیت وچ نہیں آ سکدا علی نال رشتہ گنڈ کے کوئی اہل بیت وچ نہیں آ سکدا اہل بیت فقط او آ سکدا ہے جڑا بتول دا رشتہ دار اہل بیت وچ فقط او آ سکدا ہے جڑا زہرا دا رشتہ دار ہو سی پنج پنج واری اسے دھی دے دروازے تے سلام آ کرے اللہ تولی زندگی کرے پنج پنج واری اسے معظمہ دھی دے دروازے تے میں لگ دبا السلام علیکم یا اہل بیت النبوہ نبوت دے گھر والے سلام معدن الرسالہ رسالت دی کان والے پانچ پانچ واری آیت تطہیر پڑھ کے سلام کریں دے جلے آئے نا اندروں دھی آ گئی بی بی ادے من انت علل باب دروازے تے کون میں نا دا نہیں جان دا ہر شے جان دین مگر مسئلے تے نبی فرمائیں دین آنا ابو کے میں تیرا بابا آیا مصحب دے دو جملے نبیاں دے آتازن لی مینو اجازت ہے میں اندر لنگا ایویں دروازے دے اتے متھا لا کے میری سین دے بابا جان جھکیاں گلا نہ کرو میں جی جھی کل کو تہاڈا پردا ہے نبی رو کے آدن بطول تیری قسم ہے میں جلے تیرے دروازے تے آندا نا جبرائیل آ کے میرا مونڈا ہلیں دے اللہ دی طرفوں سلام پہنچائیں دے تے میں کو آدھے محمد اجازت مانگ کے ونجے مدینے دے لوگاں ہوئی دروازے دی شان دا پتہ لگا شاباس ابتدائے مجلس ہے تو سیدھے سارے ماشاءاللہ مکان دے من لگے اللہ تھوڑی زندگی کرے اللہ خیر کرے ہاں دروازہ کھل لے نبی اندر آئے دھی کوہاں نہ لایا منہ چما نبی بھی کھڑے بی بی بھی کھڑی ہے بابا جان ٹرو نا نہیں زہرا تو اگو ٹر میں تیرے پچھو ٹرسا شہد امتیو میری سین اگو ٹری نبی پچھو ٹرے مسند آ گئی اوکھا جملہ نبی بھی کھڑے بسم اللہ دھی بھی کھڑی ہے بابا جان بیٹھو نا نہیں بطول پہلے تو بیٹھ بڑا دکھا جملہ انہیں شیعہ ضرور ہے کرے آئے جڑے علی ان ولی اللہ علیہ بیٹھے ہو ضرور ہے کرے آئے شہد امتیو میری سین جو پیو دی پواندی سے ہی باہر لگی ہے نا دیوانو بزرگو آخا زابی یدائیہا انہیں دھی دے دو میں ہاتھ نپ لے دو میں ہاتھ نپ کے نا میرے آقا نے دھی رو سران دی بٹھا میرے کل پچھو آگا سا میں لگ دفعہ آگا سین سران دی بٹھا کے وقت نبی نے ہاتھ چھوڑ دیتے اوکھا جملہ قبلا بیدہا کہیں ویلے دھیدہ سجیہا تو چمد ہے کہیں ویلے دھیدہ خبہا چمد ہے کہیں ویلے دھیدہ ہتھوں کو سینے نہ لیند ہے کہیں ویلے دھیدہ ہتھوں کو اکھاں دے لیند ہے کہیں ویلے دھیدہ ہتھوں کو پیشانی نہ لیند ہے جملہ آنکھا چا بزرگان دا سارے شیعہ سنی جوان بزرگ سید غیر سید ایمان اللہ سعودینا نفیس ہتھانو پاک محمد بوسے دیندہ ہائی او ہاتھ تازیانہ دے قابل ہاں واہ واہ بسم اللہ بسم اللہ بطول دا مسائب لکاونا بہت گناہ ہے بطول سین دا مسائب لکاونا بطول سین دے دشمنہ دی حمایت ہے میں سیدہ میں کی میں حمایت کروں ہاں سات دی بس یہ جملہ سات دی ہارے بابے دا فرش ماتم بچھا کے این انتظار اچ بیٹھی رہیے متا کوئی مسلمان مرد یا عورت آ کے میرے کو بابے کیتے پرچا میں یہ ہے کرن والی گل نہیں محمد جیسے بادشاہ جی تھی بابا ٹر گئے انتظار اچ بیٹھیے کوئی مسلمان مرد کوئی عورت آ کے متا میرے کو آکھے جب بطول تیرے بابے دا بڑا ارمان بسم اللہ کر ستویں دہاڑے ام ایمن تے فضہ نے فرش ماتم بچھایا بی بی آ بیٹھی روندی بیٹھی آئی دروازے تے تکل باب ہویا
بیبیا دے فضا بہن پتا کر کہیں کو حیا آگیا ہے اوکھا جملہ ہے ضرور کریا ہے میں لگ دا واقعا سید پہلے معاف کرسن میرے بھائی وقت غیر سید بیبی فضا دروازے تے آئی ویلا کی چو کوئی منظر دیتھا ڈری ہوئی پچھا والی سائن اے پرچاون والے نہیں آواز دے کون ہیں فضا رو کیا دیئے تے تیرے دروازے دے تیرے لکڑیاں تے بھا چاہیے شاباش شاباش اللہ توڑی زندگی کرے اللہ میرے بھائی دی سعی و محنت قبول فرماوے ہاں میرے دروازے تے آگ تے لکڑیاں میرے دروازے تے حدیث کے ساتھ ترجمہ کیتم اس واسطے جملے ضروری ہن بی بی کہ ہٹ جا میں آپ ویندیاں سیدہ طاہرہ بلکہ ایاں کھاں محافظہ توحید محافظہ نبوت محافظہ امامت محافظہ دین و قرآن و اسلام و شریعت بی بی ادے فضا بہن جدا میرا علی نال عقد ہویا ہاں نا میرے باب نے میرا ہاتھ پکڑ کے علی دے ہاتھ دیتا ہاں تے فرمایا میری امانت دی خیال کریں تے اج تو 8 دیاڑے پہلے میرا بابا ٹرے نا میرے بابے نے دکھا جملہ میرے بابے نے علی دا ہاتھ نپ کے میرے ہاتھ وچ دتا تے فرمایا بطول میرے بعد علی غریب ہو گئے بلاونے میرے با میں لگ دفعہ میرے بعد علی مظلوم ہو گئے نہیں علی دا خیال کریں نالے علی نو روکی میں دا میرے بعد جنگ نہ کریں میرے بعد تلوار نہ چاہیں اس واسطے میں کہ محافظہ امامت محافظہ ولایت میری سین دروازے دے اندروں آ کھڑی نقشہ ذہن وچ رکھنے میرے دیکھ کے اگوں لکڑی دا مضبوط دروازہ ہے پیچھے پتھر دی مضبوط دیوار ہے درمیان سادات غیر سادات درمیان اچ تیری تے میری سینے بی بی آدھے کیوں آئے ہو آواز اندے علی نو مسجد اچ بلا رہے ہیں بی بی آدھے تہاڈا ساڈا رشتہ مک گیا ہے تساں میرے بابے دے غسل کفن دفن جنازے وچ نہیں وے آئے اج ستواں دن نے کوئی پرچاون تک نہیں آیا بی بی آدھے بسم اللہ بی بی آدھے تہاڈیاں ساڈیاں گلاں قیامت دے دن ہو سن اللہ دے دربار اچ میں ساری عرضی پیش کرے سا جاؤ آدن زیادیاں گلا نہ کر بطول ٹائم تھوڑا ہے اسا ایڈی نو لے وین ہے بی بی ادے خبردار میرے باب محمد نے اج تو 8 دن پہلے علی دی پارت میں کو دیتی ہے جب تک بطول دی جانی جانے علی دی طرف میلی اکھ بھی کوئی نہیں دیکھ سکتا آواز دا دروازہ کھول شیعہ جتنے بیٹھے ہوئے دفعہ ہائے کر چھڑا ہے دروازہ کھول وگرنا بی بی ادے وگرنا آواز دے دروازے کو بھال آ دے سو بی بی ادے اس گھر دے دروازے کو جلے دے ایتھے محمد راندا اوندی تھی راندی ہے اوندی نواسیاں راندی ہیں علی راندا آواز دے کی ہویا راندن تا مسلمان دے دھمکی دتی نے جلایا نہیں نے منبر دی قسم میں ذمہ داری نال پڑھ رہے ہیں زندگی تک اپنی گلاں دا زامنا چھڑی دھمکی نہیں ادھے دروازے تک لکڑیاں جمع کر چکے ہیں او شیعہ او آزادار او سید او غیر سید ادھے دروازے تے سائیں لکڑیاں جمع کر چکے ہیں اتے تیل چھڑکیاں نے اور سنیا ہے 5-6 بندے نین 500 تو کھین کے ہائے ہائے تبلا 500 تو لے کے 2000 بندیاں تک روایات اچ ملدا ہے انہاں جلے ہوئے دروازے نو دھکا دیتا ہے اور تیرے کول گلاں چھپائیاں وینیاں چھڑا دروازہ نہیں گرا علی دے گھر دی پوری دیوار گر گئی 2 مہینہ تک علی کپڑے دی کنات لا کے اپنی دھیاں دا پر بسم اللہ واہ واہ بڑی سونی ابتدا الحمدللہ میں صدقے تھی ونیا جملہ سنی دکھا جملہ او سید او غیر سید جلے ہوئے دروازے کو دھکا دیتا نے
دروازہ زہران تے آیا ہے زہران پتھر دی دیوار نہ لگ کے زمین دے اوتے جھڑیئے امام زمانہ دوائن نہ لکاواں متباروان ناراض ہو منجے میرا مولا فرمیندے لوہے دے دروازے بسم اللہ دروازے دے وچوں لوہے دیاں میخاں سرخ ہو کے نکل چکیاں ہیں جڑیاں زہران دے پاسے وچ پیوست ہویاں ہیں بطول دروازے تلے تڑپ رہی ہے او تو مسلماناں دیاں فوجاں گزر رہی ہیں بی بی عقل مار کے دے فضا بہن علی نو بلا میرا محسن شہید ہو بسم اللہ بسم اللہ ایک وین پڑھا جا میرے عشق جو مقام ہو گئی اللہ کوڑی زندگی کرے مولا خیر کرے میں صدقے تھی پاما اس جملے تے میں ذرا رک گیا یہ جملے بڑا دکھا تے دوسری بتا دے وہ سخت مولا گواہ یہ سخت نہیں یہ حقیقت ہوں گی سخت ہوں دی اگر انہوں نے توہین کی تھی بنیا نعوذ باللہ وہ تو حرام ہے لیکن جڑے حقائق ہیں جڑے کتب وچ ہیں آپ نہ کھڑے جوڑے ونجن اوتے پڑھنے چاہیے دن ہاں مینوں ممبر پاک دی قسم علی دی گردن اس ظالم رسی بسم اللہ میرے دیکھو میرے دیکھو گلا سنیا کرو کتب دی گلا ان رسی پاک ہے نا تبلا 18 تو گھن کے 20 بندے اس رسی نو چھکڑ والے اگلا نقشہ میں نہیں دس سکتا میری مجال ہی نہیں ان کائنات دے بادشاہ حیدر قرار نو بے ادبی نال اتنا میں چھپا سکتا علی نو گھر وچوں لے کے تے بہر گئے فضا تے ام ایمن نے میری سین نو زخمی سین محمد دی زخمی دھی نو فضا تے ام ایمن کنیز خاصے انہاں جلے ہوئے دروازے کو ہٹا کے میری شہزادی نو دروازے تلو اٹھایا جیلے بی بی اٹھی ہے نا وہ میں صدقے تھی پوما میری سین دیا ہنجو لڑ پہ با خدا دروازے دا نس پوچھیا محسن دے پرواہ نس کیتی زخمہ دے پرواہ نس کیتی سنی جملہ دل نرم ہو جائے تا ہے کرمی حکر مار کیا دے فضا بھین علی کے نبی ہے سبحان اللہ سبحان آواز آن دے فضا اللہ اکبر فضا ڈھا مار کے آدھے بی بیوں علی دی گردن چ رسی پا کے بے ادبی نال مسجد تو گھن گئے سن سو ہر شے بی بی نو بھول گئی ہے اوکھا جملہ سائیں بی بی آدھے جلدی کر تبرکات لے صدو کی چوں میرے بابے دی پگ جاگنا تے نالے چولا جاگنا فضا پگ نبی دی گھنائی او جوانو بزرگو چولا گھنائی اج پہلی دفعہ بطول سر دے اوتے بابے دی پگ رکھ بی بی آکے محمد دی پگ کر کے منیا متا زال میرے بابے دی پگ دہائی اللہ اکبر اللہ اکبر میرو لکھا ہے بسم اللہ روم دے بھی آؤ دے دے بھی آؤ پگ سر تے رکھ کے چولا بابے دا چا کے فضا دا سہارا گھن کے میری سین بہر آئیے اوکھا منظر ہاں
دروازہ مسجد تو پہلے علی نو کوشش کر رہے ہیں مسجد جگن منجر دی لیکن سجے پاس علی دے نکیاں نکیاں دھیاں دامن پی ودیا خبے پاس پوتر دامن پی ودیا کہیں کہیں ویلے علی دیاں دھیاں تے پوتر مسلمان دے گو نکے نکے ہاتھ بندے ہیں آوازاں دے آیا کرو الحمدللہ آنکھاں ایک جملہ ختم میری مجلس روندے تاوت ہیں ایمین تے سارے ہے کر لگے روندے مٹیاں تے بہ کے تاوت ہیں ماں نو مسلمان گھر آ کے مار گئے دھیاں نو بازار اچ مار واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ مانو گھر آ کے مارے آنے دھیاں نو بازار اچ چلو ایک اور جملہ بزرگاں دا میرا نہیں بزرگاں دا جملہ ہے ممبر دی قسم ہے جے کو گھر آ کے مارے آنے